بانیٔ مجلس، حاضرینِ مجلس، سب دی صحت اور سلامتی واسطے سارے صلوات سݨاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ چوتھا نام امیر دا نجف تک جائے، نعرہ حیدری۔ پنجواں نعرہ علی علیہ السلام دا عرشاں تک جائے، نعرہ حیدری۔ پنج نعرے علی دے نام دے، پنج ختم قرآن دے۔ انشاءاللہ 13 ربیع الاول ضرور پڑھسوں چوٹالے، انشاءاللہ۔ میرا ٹاپ کلاس مجمع، میݙے لالیاں دا مجمع، میݙے چاچیاں دا مجمع، میݙا بہاول پور دا مجمع۔ پریشان تاں نہیں میرا مجمع؟ چہریاں تے۔ چہریاں تے علی ولی اللہ کلیئر کر کے بلند تر صلوات۔ اجازت ہے؟ تھوڑی تھوڑی مسکان تے گھن آؤ۔ بڑا سوہݨا سݨے وے، شاہ صاحب پڑھ ڳئے ہن، تساں بڑا گریہ کیتے، وݙی سیݨ قبول فرمائے۔ تہاݙیاں اکھیں دی ہک ہک ہنج میݙی سیݨ قبول فرمائے۔ شام the time ہے، تساں گھریں چ ونڄݨے، میں زیادہ لمبا تاں پڑھݨا کوئی نہیں، حاضری لواوݨی ہے، وعدہ آئی تے او پورا کرݨا آئی۔ ہیں لالے، ہک درود تاں سݨاؤ چا۔ اجازت ہے میں سطر ہک سݨواواں؟ میݙے نال ٻیٹھے ہو؟ ہک سطر سݨو، علی کا نام ضمانت ہے کامیابی کی۔ تھوڑا جیہا ساؤنڈ تاں ودھا، چیکاں نہ مارے، مزیدار سوہݨا کر ݙے۔ علی کا نام ضمانت ہے کامیابی کی۔ ہݨ اڳلی سطر تے علم چاوݨا پوسی۔ علی کا نام ضمانت ہے کامیابی کی۔ علم کیوں چاتے؟ علی کے عشق میں جنت ضرور ملتی ہے۔ یا علی، یا علی، یا علی۔ علی کے عشق میں جنت۔ لالے، علی کے عشق میں جنت ضرور ملتی ہے۔ بلال رٹہ صاحب، بہترین مولا دے مداح خوان، اللہ میاں تہاکوں وݙے بخت لیسی انشاءاللہ، ایں شام دا صدقہ۔ تساں موڈ اچ کوئی نہیں وے۔ موڈ تہاݙا خراب ہے۔ 16 ربیع الثانی میں ٹرائی کرینا، بھرا میکوں آرڈر کر ݙتے۔ انشاءاللہ میری پوری پوری کوشش ہے لالے کول پڑھاں آ کے۔ اللہ خیر کرے، اللہ میاں توفیق ݙیسی، اللہ ساکوں پڑھن دی۔ کھبی سائیڈ والے لالے پریشان تاں نہیں وے؟ شام دی وجہ توں پریشان تھی ڳئے ہو، شام تھی ڳئی ہے۔ سر جی، لالے، چاچے، علی کا نام ضمانت ہے کامیابی کی، علی کے عشق میں، علم چا کے آکھے، غلط پڑھاں میکوں سیݨ معاف نہ کرے۔ جنت ہے ہی انہاں دی جیڑھے علی دے پیارے ہن۔ ارشاد بھائی، جنت علی دے دشمناں واسطے نہیں بݨی۔ اللہ دی قسم چاچا وݙا، علی دا دشمن جنت دے اڳوں نہیں لڳ سڳدا۔ علی کے عشق میں جنت ضرور ملتی ہے اور علی کے بغض میں کچھ اور ملے نہ ملے، مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے۔ حیدری، ہتھ اچے، حیدری۔ کچھ اور ملے نہ ملے، جیندے رہو، وسدے رہو۔ علی علی ہے۔ کوئی منے تاں وی، عرفان تیرا ناں ہے، عرفان عباس۔ کوئی منے تاں وی علی علی، کوئی نہ منے۔ علی نبیاں دا امام، علی ولیاں دا امام، علی غوثاں دا امام، علی قطباں دا امام، علی اپݨیاں دھیاں دا امام، علی اپݨے پتراں دا امام، علی اپݨی اماں دا امام، علی اپݨے بابے دا امام۔ یا علی، یا علی۔ علی، علی نال بندے سڑدے ڈھیر ہن۔ علی مولا دیاں عزتاں، علی مولا دے جلوے، علی مولا دے معجزے، علی مولا دیاں لڑائیاں، علی دیاں کامیابیاں، علی دیاں مہربانیاں، علی دے بھرم، علی دے کرم۔ مردن دشمن علی دے، مردن، سڑدن تے موئے پین۔ انہاں کوں تاں علی پتہ ہی نہیں، انہاں علی دے فضائل سݨے جو نہیں۔ بلال عباس، اڄ میں کوٹ دادو گھلو اچ، اڄ ݙسی ونڄاں جو علی آہدے کیکوں ہن۔ بلال بھائی، اے جیڑھا شاعر ہوندے نا جی، عباسی پروگرام، نو، نو، نیور۔ سر جی، علی علی ہے۔ اڄ ݙس کے ونڄاں کوٹ دادو اچ علی کیا ہے؟ علی آہدے کیکوں ہن؟ ہر بندہ ہتھ چا کے نہ ٻولا، میں سمجھساں میرے مولا علی دا لڳدا ہی کجھ نہیں۔ کون علی؟ جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے۔ ہیلو، حیدری، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے۔ بولو سر، علی علیہ السلام، بولو، جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، اور جس کی لحد نوح بنائے وہ علی ہے، وہ علی ہے۔ لالے، نکر آلے، پرلے، پچھلے، وچلے۔ سر چوائے، تساں احد، بدر، جنگاں، صفین، خیبر، خندق سݨدے ہن؟ اڄ کم اتے ویسی۔ جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے، اور جس کی لحد تیاری، جس کی لحد نوح بنائے وہ علی ہے۔ یہ شعر کی ندرت نہیں، تاریخ ہے شیعو، جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے۔ ہتھ اچے، حیدری، یا علی۔ جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے، جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے۔ علی علی ہے۔ علی جیہاں پیر کہیں کوں ملیا ہی نہیں، تاں نہ ملݨے۔ صرف میݙی خوش قسمت قوم ہے شیعہ، جیندا علی پیر ہے۔ اللہ دی قسم، بچ ڳئے ہیں اساں۔ تساں ہی بچ ڳئے ہو۔ ہک اردو دا ہک جملہ ہے، بال بال بچنا۔ اساں بال بال بچ ڳئے، بربادی توں بچ ڳئے۔ چکے دا پھکا نہیں رہوݨا۔ چاچا جی، اللہ نے ساکوں علی جیہا پیر عطا کیتا۔ جتھاں کھڑو کے مرضی نعرہ لا، یا علی، یا علی، یا علی۔ ببر شیرو، تہاکوں ہک نعت سݨوینداں اور تہاکوں ہک خوشخبری ݙیواں۔ اڄ میرے نال سوزی کوئی نہیں۔ آوݨا میں کوئی نہ ہئی، انہاں نے آکھیا ضرور آؤ۔ میرے سوزی ہک دا آپریشن ہئی اڄ اپینڈکس دا۔ ہک دی ہمشیرہ بڑی سخت بیمار ہئی، او چلے ڳئے ہن۔ میں باقر خان کوں آکھے، باقر خان اڄ معافی چا ݙے۔ آیا تاں تہاݙی مجلس واسطے ہم، کل کٹھے ہاسے اسلام آباد، اے بھائی مرتضیٰ وی تے میں وی۔ اٹک پڑھے رات، اٹک پڑھے میں۔ میں آکھیا یار نہیں، انہاں نے آکھیا جی ہر حالت وچ آؤ۔ لیکن ہݨ میں پڑھدا ہاں، جے میکوں مزیدار سݨو تاں۔ نعت پڑھݨی ہے جو میں ہاں قاضی۔ اچھا، اچھا، اللہ خیر کریسی، اللہ میاں سب کوں آباد رکھے، سب کوں سلامت رکھے، تساں سارے جیندے رہو۔ یار، نعت جیڑھی ہے نا، نعت قاضیاں کوں پڑھݨی آندی ہے۔ قاضی تے نعت بڑا جوڑ ہے۔ قاضی تے ذاکری دا جوڑ کوئی نہیں، قاضی تے نعت دا جوڑ ہے۔ جو نعت اساں پڑھدے ہاسے، والد صاحب وی پڑھدے ہن، قاضی جو ہن، حلوہ ساݙا رشتہ دار ہے۔ تہاکوں ہک سرائیکی دا قطعہ سݨوینداں۔ اوہے عاشق تے ربیع الاول اچ میرے آقا محمد مصطفیٰ دی آمد ہئی۔ جیندی آمد ہئی، او ہئی محبوب۔ لالا تھک ڳئے۔ جیندی آمد ہئی، او ہئی محبوب، او ہئی عاشق۔ عشق دی رمز دے راز جو کھلن۔ ہݨ سرائیکی تساں کوں نہ سݨواواں تاں کیکوں سݨواواں؟ عشق دی رمز دے راز جو کھلن۔ ذرا میں تہاکوں ݙیکھ گھناں۔ قلم سطر کوں کھل ݙے ٻیٹھے۔ نہیں سمجھ آئی؟ باقر آ یار۔ عشق دی رمز دے راز جو کھلن، عشق دی رمز دے راز جو کھلن، تے قلم سطر کوں کھل ݙے ٻیٹھے۔ ذرا ایندی غور کرے۔ قلم سطر کوں، بھاویں نوجوان، اچھا نیاز ݙے ݙے۔ ہݨ اتھائیں ٻہہ ونڄ، پدھ نہ کریں۔ عشق دی رمز دے راز جو کھلن، قلم سطر کوں کھل ݙے ٻیٹھے۔ ݙیکھو دل نہ رکھݨ والا ایکوں کیویں دل ݙے ٻیٹھے۔ ݙیکھو دل نہ رکھݨ والا ایکوں کیویں دل ݙے ٻیٹھے۔ جی سائیں۔ پیغام لالا میکوں ہݨ خط لکھا ہے۔ اڄ میں کئی شے نہیں پڑھ سڳدا۔ اڄ میرے نال جیڑھے نا سوزی، میں بس جو کجھ، جے کجھ میں پڑھدا پیاں، اے ذرا سݨدے آؤ، اے پرے کرو، اے کرسی چا کے، اے ایکوں اتھاں رکھو، اے میرے سوزیاں کوں جیڑھا مائیک ݙے۔ ہاں جی، ݙوہیں مائیک سوہݨے کر کے چلاوݨے تاکہ اساں عزت نال گھر ونڄوں۔ اتھاں تھی یار۔ گھبراوݨا نہیں۔ اے کجھ نہیں آہدے، مریندے نہیں۔ ٹکا کے، سوہݨا کر کے، فٹ کر کے، منہ ان تے کرنے۔ ایں پاسے ٹھیک ہے۔ اوکے، اوکے۔ نعت پیا پڑھداں۔ بلال عباس جتھائیں ڳیا نا ربیع الاول اچ، تاں میکوں ہر بندے ہک ہی ڳالھ کیتی ہے۔ پچھو کیڑھی؟ سݨواواں؟ اے اٹھی ذرا قاضی اڄ نہ، توجہ ہے۔ صرف میں تہاݙی توجہ پیا ݙیہداں۔ آؤ بالکل سامݨے آ ونڄو، بالکل سامݨے آ ونڄو۔ تساں ہی نعت دا آکھے، نعت ہی پڑھدا پیاں، لیکن نعت دے مختلف انداز ہن۔ ہݨ تاں نعت دف نال پئی پڑھیندی ہے۔ ساݙے سنی بھرا دف نال پڑھدن، اوندے وچ بڑا چس آندی ہے۔ لیکن ساݙی نعت سادی ہے، لیکن ایݙی سادی وی کوئی نہ ہوسی، ہے سادی، لیکن ایݙی وی کوئی نہ۔ ذرا سݨے، میکوں ہر بندہ آہدا رہے، اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ نعرۂ حیدری، یا علی، علی۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ہیلو۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ ݙوہیں ٹھیک ہے۔ سیٹنگ کوئی نہیں۔ اے ݙو وی ہن تاں بلال، انہاں دی چلو تھوڑی جئی سیٹنگ ہے۔ میں پیا پڑھداں، اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ سارے ٻولو، حیدری۔ زندگی ہووے۔ اے تاں ٹھیک کھڑے پڑھیندن۔ ہیں جی، اللہ جو مدداں کرݨ والا، اللہ جو عزت رکھݨ والا، کن ڳیا باقر، بھاویں باقر۔ اٹھی ہݨ قاضی اڄ جشن منا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ Remote control. اڄ ادھا سیٹ ہے، ادھا ریموٹ کم کریسی۔ اڳلا شعر غلط پڑھاں، میکوں وݙی سیݨ معاف نہ کرے۔ اڳلا شعر میں غلط پڑھاں، مجتہداں توں پچھا ہے، علماء کرام توں پچھا ہے، بلال عباس، اے سر تے قرآن رکھ کے پیا پڑھدا، جیڑھا نہ ٻولا نبی دا لڳدا ہی کجھ نہیں۔ میں پیا پڑھدا، میرا شعر سݨا ہے۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ اڄ ہے نبی دی سالگرہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ نعت نبی دی سارا قرآن، پہلی پہلی واری اڄ پڑھی عمران۔ اتھی پڑھو یار، تک میں کیویں سمجھاواں؟ حیدری، حیدری، نعت نبی دی سارا قرآن، پہلی پہلی واری اڄ پڑھی عمران۔ نعت نبی دی سارا قرآن، پہلی پہلی واری اڄ پڑھی عمران۔ تاہیں رب ݙتے ہن شان ودھا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ زندگی ہووے۔ جلدی جلدی بھائیان، جلدی جلدی، جلدی، شام تھئی کھڑی ہے۔ سارے ݙے ݙیو، ݙے ݙیو سارے۔ ول ٻہہ ونڄو، ول پیا پڑھداں، تاہیں رب ݙتی ہے شان ودھا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ تاہیں رب ݙتے ہن شان ودھا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ نعت پڑھی کئیں؟ حضرت عمران۔ اللہ پاک دی قسم ہے، پہلی نعت حضور دی حضرت ابو طالب پڑھی۔ تے سݨی کئیں؟ سݨی کئیں؟ میں ݙسینا، نعت نبی دی سݨی یزدان، سݨ کے تے کیتا اڄ اعلان۔ نعت نبی دی سݨی یزدان، سݨ کے تے کیتا اڄ اعلان۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت۔ ونڄ جبریل توں جنت سجا۔ سرکار کی آمد۔ ٹھڈا نہیں، شریکاں دے منہ بند کر ݙیو۔ سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سوہݨے دی آمد، نعرۂ حیدری۔ زندگی ہووے، جیندے رہو، وسدے رہو۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ نعت نبی دی انج سݨواواں، ہر مومن توں ملن دعا۔ حیدری۔ ایندا ہک مصرع ہے، ایندی جیڑھی اڳلی سطر پڑھساں، او قافیہ بڑا مزیدار ہے۔ ذرا اوندا لطف گھنائے۔ نوجوان، نوجوان میرے پاسے ݙیکھائے، میں پیا پڑھدا ول سݨاؤ۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ونڄ جبریل توں جنت سجا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ نعت نبی دی انج سݨواواں، ہر مومن توں ملن دعاواں۔ ہر کوئی آکھسی واہ بھئی واہ، مٹھی جئی سوہݨی جئی۔ حیدری، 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 ہر کوئی آکھسی واہ بھئی واہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ہر کوئی آکھسی واہ بھئی واہ، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ میکوں اتھاں سݙݨ والا کون ہے؟ باقر۔ عرفان، عرفان تے باقر کھڑے تھیوو۔ بس کرو یار، ٻہہ ونڄو۔ میں نعت پڑھی، میکوں سݙݨ والے کون؟ عرفان تے باقر، انہاں نال میں ڳل کرنی ہے۔ نعت نبی دی تساں پڑھوائی، سݨن نبی دی دختر آئی۔ حیدری، نعت نبی دی تساں پڑھوائی، سݨن نبی دی دختر آئی۔ ذکر حسین دے بابے دا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ ذکر حسین دے بابے دا، مٹھی جئی سوہݨی جئی نعت سݨا۔ یا علی، یا علی، تیرا دشمن۔ ہݨ ذرا سݨائے۔ او نعت ہئی، آؤ میرا بھائی۔ ݙیو۔ یا علی۔ اے جیڑھا موبائل ہے نا، اے بڑی کمال شے ہے۔ ایندے نقصان وی ہن، ایندے فائدے وی ہن۔ اینے ہک فائدہ بڑا خوبصورت تے بڑا مزیدار کیتے۔ پچھو کیڑھا؟ علی مولا دے لکے ہوئے دشمن کڈھ کڈھ کے ٻاہر سٹے۔ یا علی تیرا دشمن، غور ہے، میں بڑی مضبوط ڳل کریساں۔ علماں دی قسم ہے، یا علی تیرا دشمن خدا کو، یا علی تیرا دشمن خدا کو منہ دکھانے کے قابل نہیں۔ حیدری، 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 حیدری۔ یا علی تیرا دشمن خدا کو، یا علی تیرا دشمن خدا کو منہ دکھانے کے قابل نہیں ہے، یا علی۔ یا علی تیرا دشمن خدا کو منہ دکھانے کے قابل نہیں ہے۔ بارگاہ خدا میں وہ بندہ، بارگاہ خدا میں وہ بندہ سر جھکانے کے قابل۔ حیدری، بڑی مہربانی سر جی، تہاݙی مہربانی۔ تساں میری عزت رکھی ہے، تساں میکوں سݨے۔ میکوں اے امید کوئی نہ آئی، کیونکہ میں اپݨے سیٹ نال نہیں آیا۔ میں ایویں بھرم اپݨا بݨا کے تے تہاݙے نال وعدہ پورا کرݨ آیا۔ باقر ذاکری دا اصول ہے، بزرگ ذاکر ہن مچھ آلے، انہاں کوں زکام ہی لڳ ونڄے ہا نا، مجلس نہ پڑھدے۔ او آہدن میں پورا فٹ ہی نہیں، تے میں کیا مجلس پڑھنی؟ لیکن میں اس بھائی دی وجہ توں میں آ ڳیا۔ ذاکری، ݙیکھو، تساں میرے توں امیداں گھن کے بیٹھے ہو۔ جب تک میں تہاݙیاں امیداں پورا نہ کراں گا، تساں آکھو، ہوں، ہوں، ہوں۔ میکوں جو پتہ ہے، میں جو ڄاݨنا، اڄ توں 20، 25، 30 دن پہلے 30، 35 مولوی دشمن علی کٹھے ہوئے۔ کتھاں؟ کتھاں؟ کراچی۔ ارشاد بھائی، انہاں وچوں ہک پھڑکیا ہے، وچوں نکلیا ہے۔ اس نے کہا، شیعہ دہشت گردی کرتے ہیں، علی ولی اللہ اذان میں اضافی پڑھتے ہیں، شیعہ دہشت گردی کریندن۔ لالا جی، کوئی نہیں وے ٻولا، میں نوکر حسین دا جا جا تے ودا آہداں، جس نے فتویٰ علی پر لگایا، اس نے اللہ کو دشمن بنا۔ ہاں تجھے حیدری۔ زندگی ہوئے۔ سر جی، بڑی مہربانی۔ جس نے فتویٰ، شاباش، علی پر لگایا، اس نے اللہ کو دشمن بنایا۔ ایسا بدبخت، ایسا بدذات، چالاک ملاں، ایسا منحوس، ایسا بدذات، چالاک ملاں، خلد جانے کے قابل۔ بڑی مہربانی۔ پاݨی۔ بلال، گزارا ٹھیک ہے؟ میرا اللہ میری عزت رکھے۔ چلو میں عزت نال گھر لڳا ونڄاں۔ اے ذاکری آسان کم نہیں ہے، اوکھا کم ہے، اوکھا کم ہے۔ چلو میرا اللہ میری مدد فرماوے۔ کوئی نہیں وے ٻولا، کوٹ آلیو، دشمن علی ٹر ڳیا آ کے، ہوں کوں ودا آہداں بار بار، تے ایہو کجھ ودا آہداں، او نالائق آدمی، ابن عمران سے جل رہا ہے، اس کے ٹکڑوں پہ ہی پڑھ رہا۔ ہتھ اچے، حیدری! یا علی! حیدری! ابن عمران سے جل رہا ہے، اس کے ٹکڑوں پہ ہی پل رہا ہے۔ رزق سارا، رزق سارا علی بانٹتا، رزق سارا، رزق سارا علی بانٹتا اور تو کھانے کے قابل۔ رزق سارا علی، علی بانٹتا ہے اور تو کھانے کے قابل۔ Very good. جیندے رہو۔ ہݨ تہاݙے چوں کیڑھا تکڑا سوزی ہے؟ ہک تکڑا اٹھی وے۔ ہک تکڑا کیڑھا ہے؟ حافظ صاحب آویں اڄ۔ کیڑھا قصیدہ آندے؟ قرآن علی دی زندگی ہے۔ حافظ صاحب سر لڳے تاں لاوݨے، نہیں تاں نہیں لاوݨا۔ ٹھیک ہے۔ اچھا، میں ادھار میرے رہ ڳئے قصیدے۔ کل میں قصیدہ پڑھے حضرت سلمان فارسی دا۔ میرے جیڑھے نویں قصیدے ہن، سلمان فارسی، حضرت سلمان فارسی دا، او اڄ میں نہیں پڑھ سڳا، میری اندر خواہش رہ ڳئی۔ میں اڄ اپݨے بہتری، اپݨے سیٹ نال ہوواں تاں میں پڑھاں۔ میں ہݨ صرف بھراواں کوں ہک انہاں دے نال رل کے جیڑھا نا اپݨا ہک قصیدہ پڑھداں۔ ٹھیک ہے نا؟ اے وی میری فرمائش ہے، اے چٹ آئی پئی ہے۔ ہیندے وچ اے وی فرمائش ہے۔ ݙیکھو، اے جیڑھے لوگ میرے مولا علی توں سڑدن، تساں صرف ایہو پچھو بھئی اے کیوں سڑدن؟ پہلے اے پڑھسن، ول تساں نال رلائے۔ قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے۔ قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے۔ قرآن علی دی، ہک منٹ، قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے۔ قرآن علی دی زندگی ہے، رحمان علی دی بندگی ہے۔ ایمان علی دے گھر دا ہے، اس ڳل توں مولوی سڑدا ہے۔ سارے ٻولو حیدری۔ بس۔ زندگی ہوئے۔ بس، بس، ٻہہ ونڄو حافظ صاحب۔ بس ختم۔ بس، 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 بہت ہے۔ ٻہوں سارا ہے پیا۔ اتنا ہی میری حاضری قبول فرمائے۔ میں دو لفظ آکھݨن، زہرا دیاں دھیاں دا ماݨ، حسین دی تھوڑی جئی فوج دا سالار، معصومہ سیݨ دا ماشکی، سارے آکھو ہائے عباس، ہائے عباس، ہائے عباس۔ کربلا اچ میں زیادہ نہیں پڑھنا، ہک دا ہک میں بند پڑھساں۔ معصومہ سیݨ دا ماشکی، پاک بی بی دیاں دھیاں دا ماݨ، حسین دی تھوڑی جئی فوج دا سالار۔ ہک سطر پڑھاں ݙوہڑے دی۔ بزرگ آہدے ہن، ناہی 9 لکھ فوج توں لہندا غازی، اوکوں چپ شبیر دی کھا ڳئی، اوندی موت علی دیاں دھیاں دے ہک پل وچ ماݨ مکا ڳئی۔ اوندی 32 سال دی کل محنت بس اوں ویلے رنگ لا ڳئی، جݙاں سیݨ رقیہ توں پہلے اوندی لاش تے زینب۔ اڄ تک او عباس دی وفا دا ہکو بند سݨوینا۔ عباس دا زین توں جھڑنا کوئی سوکھا ہئی؟ ٻولو یار، مصائب دے عاشق لوگ ہو۔ چاچا جی، صرف عباس نہیں جھڑے، امام حسین دی پڳ جھڑی۔ عباس نہیں جھݨے، میݙی سئیݨ دی چادر جھݨی۔ عباس نہیں جھݨے، 28 ٻچیاں توں پیالے جھݨ پئے۔ عباس نہیں جھݨے، میݙی معصومہ سئیݨ توں علی اصغر جھݨیا۔ غریباں دی آس جھݨ پئی۔ بالکل صحیح آکھے وے۔ عباس دا جھݨنا کوئی سوکھا ہے؟ عباس جھݨن، حسین کمر تے ہتھ رکھے۔ سید آہدے، عباس، ہݨ جنگ مک ڳئی ہے۔ ہݨ خیمیاں چوں بھیݨیں دے ویݨ سݨ۔ ہݨ ظالم خوشیاں پئے منیندن۔ ہر لاش تے حسین ٹر کے ڳئے۔ کوٹ آلیو، جݙاں حسین عباس کولوں ڳئے نا، ارکاں دے بار، گوݙیاں دے بار، بلال عباس روندا ہی ودے تے ہکو ویݨ ودا کریندے، تیݙے قاتل ہسدن میݙی غربت تے۔ تیݙی موت دا سݨ اعلان اے، اڄ ٻڈھڑے ویر تے ہک واری اتے کر غازی احسان اے۔ سید آہدے، میرے نال الا، میکوں راہ نی وی لبھدا، میݙا غازی ویر جوان اے۔ پئی بھیݨ دی قید لکھیندی اے، اٹھی غیرت دا سلطان اے۔ ہک جگہ تے بھرا مل ڳئس، میرا اللہ میری مدد فرماویں۔ ہک جگہ تے بھرا نظر آئس۔ حسین ارادہ کیتا ہے، بھرا کوں چاواں، بھرا کوں چاواں۔ عباس تڑپیا ہے۔ ہک ڳل عباس کیتی ہے، سݨواواں۔ غازی آہدے، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ ہائے نی وے کیتی۔ تے عباس نے رو فرمایا، او میں ݙیہدا ریہاں، جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر، اکبر۔ سݨے وفا، غازی آہدے، تہاݙے ڳل وچ اکبر ٻاہیں پائیاں تے تہاݙا پتر آئی ساتھ نبھایا۔ او میݙی ہے مجبوری، میݙے بازو کوئی نہیں، توں تھکا ہویا۔ دعا دے ہتھ۔ میرا اللہ، ٻہہ ونڄے، ٻہہ ونڄے۔ میرا اللہ، بے روزگاراں کوں روزگار عطا فرما۔ میرا اللہ، گناہگاراں دے گناہ معاف فرما۔ میرا اللہ، ساݙی اے عبادت قبول فرما۔ باقر عرفان دی زندگی دراز فرما۔ بلال بھائی کوں زندگی ݙے، سکھ ݙے۔ ارشاد بھائی کوں زندگی ݙے، سکھ ݙے۔ آیا ہویا کوئی مہمان، کوئی میݙی سیݨ دا عزادار اتھوں خالی نہ ونڄے۔ اپݨا رحم فرماویں، اپݨا کرم فرماویں۔ باقر، بلال، باقر اور عرفان دے رزق اچ اضافہ فرما۔ ہر سال مولا دا ذکر کراون۔ الواحد القدیم العلیم الحکیم الرحمن الرحیم مالک یوم الدین الخالق الرزق الدائم الباقی وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل علی اللہم صل علی محمد وآل محمد۔ السلام علیک یا نبی اللہ۔